ترید ابا۔ ابا بیٹھے رہو، بیٹھے رہو۔ ہݨ بچ نہیں سڳدا در خیمیاں تے میریاں بھیݨیں کوں۔ ہݨ بچ نہیں سڳدا در خیمیاں کوں اطلاع۔ مومنا تساں سوال کرو، اے ذوالجناح، تساں آپ تاں آیا، سوار کتھاں لہایا؟ اے ذوالجناح، تیݙے پیر دے شیعہ تیکوں ݙیندن نام خدا دا، ساکوں اونویں پاسا لا ݙکھلا جیویں لہیائی چن زہرا دا۔ تیݙی کوٹھ دے وچ ہے پڳ کہیں دی، گھن ونڄݨ دا ہے وہ ارادہ۔ تیݙی شکل کنوں معلوم تھیندا ہے ترٹا سانگا بھیݨ بھرا دا۔ بسم اللہ، بسم اللہ۔ میرے آقا دا والا میں لے بیٹھا، میری مک ڳئی ہے، توں ول ونڄ خیمے گاہ کوں۔ اے پڳ تلوار امانت ہے، ونڄ ݙیویں آ ندیمہ۔ او انج نہیں ݙسݨا جیویں بیوہ دھی کبریٰ۔ اکھ نال آرام لہا آیا، وچ ٻن دے پیو صغریٰ۔ میرے آقا نے نانے رسول دی پڳ لہا کے گھوڑے دے کوچ وچ رکھی ہے۔ گھوڑا، اے پڳ ہے میݙے نانے دی، اتھ خاک اتے رل ویسی، سمجھ کے پڳ پردیسی۔ کوئی چیسی یا نہ چیسی۔ ایکوں گھن ونڄ توں وچ خیمیاں دے۔ میݙی زینب سانبھ رکھے۔ یا قید نبھا کے واپس آسی، میݙا عابد آݨ ݙیسی۔ پراݨے بزرگ ذاکر پڑھدے ہن، میری پاک سائیں خیام دے در توں ݙٹھے، میری پاک سائیں دا آواز آندا، کیویں لتھا ہوسے گھوڑے توں، کیویں گزریو اللہ ڄاݨے، جیں ویلے دا ٹر ڳیا ویرݨ نوی بھیݨ دا روح ٹکاݨے۔ پراݨے ذاکر پڑھدے ہن۔ جے آ سڳدا ہے تاں ول آ ویرݨ، تیݙے ٻال ٻیٹھے ادراݨے۔ جے حکم ݙیویں میݙی اماں دا ڄایا، تیکوں بھیݨ خیمے گھن آ۔ آہدن گھوڑا آیا خیام دے در تے، ہݨ فراق دی ماری ہے، تمام پردے دار خیام دے اندروں آ ڳئے۔ گھوڑے نے حال ݙتا ہے، پاک سائیں، میں تیرے ویر کوں لہا آیا۔ گھوڑے دا آواز آندا، سر خاک روا ہݨ آن دی واری، سر خاک روا ہݨ آن دی واری، ساݙا ویر آیا، سر خاک روا ہݨ آن دی واری، سر خاک روا ہݨ آن دی واری۔ بسم اللہ۔